Ας μπάρα σπατσάς. Πώς τέρφερες για δύο. Οκ. Μέτζου έτσι δεν κάνει μόνο τι μου να. Τι θα το πω τώρα. Κάνει βίκα να κάνει βέβαια. Χάχαχα. What the fuck? Come on, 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 دوك نجيب هذا ذلك لاي فكره ما كاين خوش ضحك لي شغل كيف كان عند اللي راسه هو يقول دوك نجيب فز ذلك الاس كان شغل يهضر اقسم بالله كي انا ما يجيب ليش اني اقول لك فاك ويطير يا اخو ويطير ليك